بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ماہ رمضان المبارک ءِ وداع ءِ بابت ءَ انت۔ تو سبحان اللہ، زی ما اے مبارکیں ماہ ءِ استقبال ءَ کنگا ات انت اور مرچی اے ماہ ءِ آخر انت تو ماہ ہمشیں ہلاس بیگا انت۔ تو روچ سبحان اللہ چی پیما جلد جلدی گوں تیزی گوں ما روگا انت۔ اور انسان بایدیں بزان کہ تئی عمر ہمش انت۔ و خوش نصیبیں انسان ہما انت کہ آ وتی وقت ءِ حفاظت ءَ کنت، وقت ءَ غنیمتے سمجھی اور ہنچیں عبادت کنت اور آ وترا مصروف کنت گوں رب العالمین سبحانہ و تعالی عبادتانی گوما، تاکہ آئی ءَ رب العالمین ءِ قرب حاصل بہ بی سبحانہ و تعالی۔ اور آ زان کہ آئی ءِ اصل زندگی دنیا نہ انت، آئی ءِ اصل زندگی آخرت انت۔ بلے ہمنچو رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون۔ تو بہرحال شاید ہمشیں کہ اے مبارکیں ماہ ہمشیں نی ہلاس بیگا انت، روگا انت، لیکن ما بزانیں اے مبارکیں ماہ اما مئے واسطہ شاہدی بی، مئے واسطہ گواہی دنت، یا کہ انا مئے سرا یک شاہدی بی، مئے سرا گواہی دنت۔ ہما اعمال ما اے ماہ تہا کتگاں، ہما کار کہ ما اے ماہ تہا کتگاں، اور ہر یک انسانے وتی حالا شتر سرپد انت۔ تو ہر یک انسانے انگا نیکیں و صالحیں عمل کتا اے مبارکیں ماہ تہا، آ بایدیں کہ رب العالمین ءِ شکر ادا بکن، رب العالمین ءِ حمد و ثنا بیان بکن سبحانہ و تعالی گا، اور بشارت تہا بہ بی کہ رب العالمین آئیا عظیم ثواب و مزد و اجر دنت۔ لیکن بمقابل انگا کہ انسانے اے مبارکیں ماہ تہا گناہ کتگ، والعیاذ باللہ، تو ما آئیا گوشیں کہ ناامید مبی، مایوس مبی۔ رب العالمین سبحانہ و تعالی بارگاہ توبہ و استغفار بلوٹ۔ رب العالمین سبحانہ و تعالی گناہانی بخشوک انت، معاف کنوک انت، رحم کنوک انت و توبہانی قبول کنوک انت۔ ہر یک انسانے اللہ بارگاہ توبہ لوٹی، رب العالمین توبہ قبول کن سبحانہ و تعالی۔ تو باید ہمشی منی عزیز، ہما عمل، ہما اعمال کہ تو اے مبارکیں ماہ تہا کتگاں، ماہ رمضان ایگا، ہمے اعمالان سرا وترا دائم و قائم بکن۔ پرچا کہ لہتے مردم ما زان انت، ماہ رمضان تہا سبحان اللہ جد و اجتہاد کنت، لیکن وہدے کہ ماہ رمضان کہ ہلاس بیا جد و اجتہاد یل داں، پدا ہما وتی کوتاہی، سستی و گناہانی نیمگا والعیاذ باللہ متوجہ بی۔ چوشیں قسمیں مردمانی متعلقہ علماء کرام ارشاد فرمائتا کہ بدتریں مردم ہمایاں کہ رب العالمین سبحانہ و تعالی فقط ماہ رمضان تہا زاننت۔ مئے رب کریم سبحانہ و تعالی فقط ماہ رمضان رب نہ انت، تمامیں ماہانی رب انت سبحانہ و تعالی۔ ماہ محرم الحرام رب انت، ماہ ذوالحجہ رب انت، ماہ شوال رب انت، ماہ شعبان رب انت، درستیں ماہانی رب انت سبحانہ و تعالی۔ وتارا رمضانی مکنے۔ لہتے مردم گوشاں کہ فقط ما رمضانی انت، رمضان کہ داخل بی، روچگ، عبادت، نماز، تہجد، تلاوت، دعا، استغفار، رمضان کہ ہلاس بی، پدا ہما پیسرگیں انسان بی، والعیاذ باللہ۔ ہما گناہ، ہما کوتاہی، ہما سستی، ہما بے نمازی۔ تو شاہد ہمشیں وہدے کہ رمضان کہ ہلاس بی، عمل انسان تئی ہلاس نہ بیتا۔ عمل ترا گون انت، نیکیں و صالحیں عمل بکن، دا کہ تئی موت کے، دا کہ تو اے فانی دنیا یلا دے۔ بلے ہو رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، "واعبد ربك حتى يأتيك اليقين"۔ تو وہدے کہ رمضان روچگی ہلاس بیتا، تئی کرا پوریں سال استیں، تو پوریں سالا نفلی روچگ داشت کت کنے۔ و اشتہا داخل بی، اولی ہمشیں کہ ماہ رمضان چہ رند شش روچ ماہ شوال نفلی روچگاں۔ اے روچانی روچگ دارگ یک بلائیں فضیلتے داری، اشانی بلائیں فضیلتے ہا۔ انچو کہ صحیح مسلم حدیث ہے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہر یک انسانیا ماہ رمضان کہ روچگی داشتا، آئیا چہ رند ماہ شوال تہا آئیا دگہ شش روچ روچگ داشت، گویا کہ اے انسان پوریں سالا بزاں کہ روچگ بیتا، اشیا پوریں سال یہ روچگی ثواب رسنت۔ و ہمے وڑا نفلی روچگان تہا داخل بی کہ یک انسانے یک ماہی تہا سے روچ روچگ بداریت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، پیغمبر صلی اللہ علیہ وسلم من وصیت کتا کہ ما ہرچ ماہی تہا سے روچ روچگ بدارنت۔ و بہتر ہمشی کہ اگہ یک انسانی اے سئیں روچاں جو مسلمانی ماہ 13 تاریخ و 14 تاریخ و 15 تاریخ استاں، جو گوشنت ایام البیض، اگاں ہما روچاں روچگ بی گڑا بہتر انت، لیکن جائز انت تو ماہ اولا ہوں روچگ داشت کت کنے، تو ماہ درمیان ہوں روچگ داشت کت کنے، تو ماہ آخرا ہوں سے روچ روچگ داشت کت کنے، تو ادرو جائز ہیں والحمدللہ۔ و ہمے وڑا نفلی روچگ تہا داخل بی، یک انسانی دوشنبے پشنبے روچگ بداری۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم جستش کو دوشنبے پشنبے روچگ متعلقہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے دوئیں روچاں انسانانی اعمال اللہ بارگاہ پیش بنت اور منا پسند ہے وہدے کہ منی اعمال اللہ بارگاہ پیش بنت، من روچگ حالتا بباں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم جستش کو واجہ تو دوشنبے روچگ بے؟ گوشت، وسلم ارشاد فرمائے، صحیح مسلم حدیث ہے، اے روچا ما پیدا بیتگاں، اے روچا اللہ سبحانہ و تعالی منا پیغمبری کتا و دیم داتگ، اور اے روچا اللہ سبحانہ و تعالی من سرا وحی نازل فرمائتگ۔ و ہمے وڑا نفلی روچگان تہا داخل بیتی کہ انسانی عرفات روچا روچگ بہ بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، صحیح مسلم حدیث ایں، ہر یک انسانے کہ عرفات روچا روچگ بہ بی، عرفات روچا روچگ بداریت، آ انسان گوستگیں سالے اور آؤکیں سالے گناہ رب العالمین معاف کن سبحانہ و تعالی۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اگہ یک انسانے عاشورہ روچا، 10 محرم الحرام، اے روچا عاشورہ اگہ روچگ بداریت، رب العالمین آئی گوستگیں سالے گناہ معاف کنت۔ و ہمے وڑا روچگے متعلق اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اے ہوں صحیح مسلم حدیث ایں، بہترین ماہ، افضل ترین ماہ، یکے گوشی کہ ما روچگ داراں، نفلی روچگ داراں، ثوابی روچگ داراں، ماہ رمضان چہ رند آ ماہ محرم الحرام انت۔ تو اے بہرحال روچگانی متعلقاتاں۔ و ہمے وڑا انسان وہدے کہ تو ماہ رمضان المبارک تہا قیام اللیل ونتگ، ترابی ونتگ، تہجد ونتگ، اے نہ کہ ماہ رمضان ہلاس بیت، اے نی قیام اللیل، اے تہجد ہلاس با، نہ، تئی کرا پوریں سال استیں کہ تو پوریں سال شپانا قیام اللیل بوانے، تہجد بوانے۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث معروف انت، مشہور انت۔ رب العالمین سبحانہ و تعالی ہر شپے، شپ آخری حصہ آسمان دنیا ایر کے اور اے سئیں جستاں کنت، ہستیں کہ یک انسانے دعائے لوٹی، میں دعائے قبول بکناں۔ ہستیں کہ یک انسانے چیزے لوٹی، ما آئی ءَ بدیانی۔ ہستیں کہ یک انسانے دعائے مغفرت لوٹی، ما آئی گناہ ببخشاں۔ تو انسان اے شپ آخری حصہ پادا نماز بوان، قیام اللیل، تہجد، اے تئی کرا پوریں سال ہستیں۔ اے خاص نہ رمضان گوما۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نفل نماز متعلق ارشاد فرمائند ہمے سنتانی بابتا۔ ہر یک، صحیح مسلم حدیث ایں، ہر یک انسانے روچے 12 رکعت سنت بوانی، اے سنتاں، فرض نہ، الا رب العالمین سبحانہ و تعالی آ انسان واسطہ جنت تہا یک لوگے جوڑ کنت۔ اور اے 12 رکعت سنن رواتب انت، لہتے چہ فرضاں چہ پیسرتر انت، لہتے چہ فرضاں چہ رندتر انت۔ انچو کہ ما زانیں کہ چار رکعت سنت چہ ظہرا چہ پیسرتر انت، دو رکعت سنت چہ ظہرا چہ رندتر انت، و ہمے وڑا مغربا چہ رند دو رکعت سنت، و ہمے وڑا پدا عشاء نماز چہ رند دو رکعت سنت، پدا ہمے وڑا فجر نماز چہ پیسرتر دو رکعت سنت، اے بیتاں 12۔ ہر یک انسانے ایشانی حفاظت بکن، 12 رکعتانی، اللہ سبحانہ و تعالی آ انسان واسطہ جنت تہا یک لوگے جوڑ کنت۔ و ہمے وڑا عزیزان محترم، آ دگہ نیکیں و صالحیں اعمال، قرآن پاک تلاوت، دعا، اللہ ذکر سبحانہ و تعالی، صدقہ خیرات، عمرہ، اے تئی کرا پوریں سال ہستیں، بلکہ پوریں زندگی ہستیں، تو اے کاراں بکنے۔ تو اے عبادت خاص نہ رمضان گوما، قرآن پاک تلاوت، دعا لوٹگ، عمرہ کنگ، صدقہ خیرات، نہ، تو رمضان ءَ چہ رند ہوں قرآن پاک تلاوت کت کنے، تو رمضان ءَ چہ رند ہوں عمرہ کت کنے، تو رمضان ءَ چہ رند ہوں دعا لوٹت کت کنے، تو رمضان ءَ چہ رند ہوں صدقہ خیرات اللہ ءِ راہ ہرچ کت کنے۔ تو خلاصہ ہمشی کہ انسان ہما حال سرا کہ تو ماہ رمضان تہا بیتگے، ہما حال سرا ماہ رمضان چہ رند بہ بی، ہمے حالت سرا وترا دائم و قائم بکن۔ و ہمے وڑا انسان تو بے حال مہ بی کہ اے مبارکیں ماہ ءِ آخری ءَ چہ توبہ و استغفار ءَ چہ فراموش مہ بئے، بے حال مہ بئے کہ انگا چہ شما نیکیں و صالحیں اعمال کتا اے مبارکیں ماہ تہا توبہ و استغفار بلوٹے، شمئے اعمالان تہا کوتاہی سستی لازم بیتا۔ ہما کہ صالحیں و نیکیں مردم بیتگاں، سلف صالح کہ مارا چہ پیسرتر بیتگاں، رحمت اللہ علیہم اجمعین، آیاں وہدے کہ نیکیں و صالحیں عمل کتا، آ ترس لرز بیتگاں، باریں آیانی اے عمل قبول بیتگاں و نہ بیتگاں۔ تو ما ہوں بایدیں کہ توبہ و استغفار ءَ چہ وتارا محروم مہ کننت، اللہ ءِ بارگاہ ءَ توبہ و استغفار بلوٹنت۔ و آئی ءَ چہ رند بایدیں کہ ما بے حال مہ بیں، وہدے کہ عید ءِ نوک کہ ظاہر بیت، روچ کہ ایر شو، روچ ءِ ایر روگا چہ رند تکبیر مطلق شروع بی۔ روچ ایر روگا چہ رند دا کہ عید نمازا تک انسان اللہ ءِ مزنی ءَ بیان بکن۔ اے رب العالمین سبحانہ و تعالی تو قرآن پاک ءِ تہا ذکر کتگ۔ بلے ہو، رب العالمین ءِ فرمان سبحانہ و تعالی، "ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون۔" تو انسان بایدیں چہ ایشا چہ ہوں غافل مہ بنت۔ اللہ ءِ مزنی ءَ بیان بکنے و بگوشے، "اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔" و ہمے وڑا ایشی دگہ ہوں صیغہ اتکا۔ ہر یک صیغہ کہ ثابت انت تو ہمائی ءَ بوان، ہمائی ءَ بگوش۔ رب العالمین ءِ مزنی ءَ بیان بکن سبحانہ و تعالی۔ ہم مسلمان بایدیں کہ عید نماز ءِ حفاظت بکن، بلے ہو عزیزان محترم، عید نماز فرض کفایہ ای، عید نماز ءِ حفاظت بکنے۔ وہدے کہ تو عید نماز ءَ روگا بے، بہترین لباساں گورا بکن۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ ہمے بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ عید روچا بہترین لباس گورا کتگ علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا سنتیں ماہ رمضان ءَ چہ رند جو عید انت، عید الفطر ءَ، انسان وہدے کہ روگا بی عید نماز وانگا، عیدگاہ وہدے کہ روگا بی، سنت ہمیشیں کہ انسان تو روگا چی پیسرتر نا بور۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتیں، بلے ہو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم عیدگاہ نشتا، عیدگاہ نیمگا نشتا، آیا چی پیسرتر پیغمبر صلی اللہ علیہ وسلم نا وارتگ، اور اے نا پیغمبر صلی اللہ علیہ وسلم تاک شکلا وارتگ انت۔ بمعنی کہ اگہ یک انسانی وتی اے مبارکیں سنت سرا عمل کنت پیغمبر صلی اللہ علیہ وسلم گا، تو آ انسان وتی لوگ درائگا چی پیسرتر، عیدگاہ نیمگا روگا چی پیسرتر، آ نا بوا، اور اے نایا تاک شکلا بوا، بمعنی کہ یک دانگے ورے، سے دانگ ورے، پنچ دانگ ورے، ہفت دانگ ورے، شاہد ہمشی کہ تو اے نایا تاک شکلا بور۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت بیتا صلی اللہ علیہ وسلم۔ و ہمیں وڑا دگہ ہم یک سنتے ہا، انچو کہ صحیح بخاری حدیث ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک مبارکیں عادت ہمیں بیتا، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عید نمازا کہ شتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم شتا یک راہی اچے اور پد رندا دگہ یک راہی اچے اتکا وتی لوگا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ تو وہدے کہ انسان تو عید نماز واسطہ وتی لوگا چے درکائے، درا چہ یک راہیا، پندا وہدے کہ تو واپس کائے وتی لوگ نیمگا، پد رندا ہوں دگہ یک راہیا چے بیا۔ تو تی روگ و آیگ راہ دگہ دگہ بباں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت بیتا، علیہ الصلوۃ والسلام ہدی مبارک ہمی بیتا، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شتا عید نماز وانگا علیہ الصلوۃ والسلام۔ تو اے چنانچہ مئے مرچگیں موضوع ماہ رمضان المبارک وداع بابتا، و دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی اے مبارک ماہ آخرا مئے گو شمئے گناہاں ببخشات۔ اللہ سبحانہ و تعالی مئے گو شمئے تمامیں عبادتاں اے مبارکیں ماہ تہا قبول بکنات۔ و رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں چہ ہما مردماں چی شمار بکنات کہ آ اے مبارکیں ماہ تہا آ چہ دوزہا چی نجات دیگ بیتاں۔ آمین یا رب العالمین۔ و رب کریم سبحانہ و تعالی اے جو مئے درس و دروس تاں ماہ رمضان المبارک تہا رب العالمین اشاں وتی بارگاہا قبول بکنات۔ آمین یا رب العالمین۔ و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔